دروت ءُ دراہ بات ات۔ من قاضی ریحان آں، بلوچ راجی زرمبشت بزاں بی این ایم ءِ رسانک ءُ ربیدگی کارگشاد۔ بی این ایم ءِ باسک محمد رمضان ءَ 16 سال انت کہ پاکستان ءِ لشکر ءِ زندان ءَ بند انت۔ اے ردا بی این ایم ءِ جارکش ءِ نیمگ ءَ درشانے شنگ بیتگ۔ محمد رمضان چہ 25 جولائی 2010 ءَ پاکستانی لشکر ءِ زندان ءَ انت۔ آ چہ زیرو پوائنٹ اتل ءَ دزگیر کنگ بیتگ، ہما وہد ءَ کہ آ گوادر ءَ روگ ءَ ات۔ محمد رمضان ءُ پہ آجوئی ءَ بندیگیں دگہ مردمانی دیمونی پہ بلوچستان ءِ آجوئی ءِ ٹوھیں مول ءَ انت۔ زورگریں لشکر گوں وتی آزارجاہانی پارست ءَ اے بندیگانی سسا ءُ لیکہ ءِ گمسار کنگ ءَ بے سوب بیتگ۔ زوراکی ءِ اے زمانگ آسر بئیگی انت۔ بلوچستان آجو بیت ءُ چہ زوراکاں آیانی زوراکیانی جست ہم الم گرگ بیت۔ بلوچ راج وتی زور بیگواہاں بہ نہ شموشیت۔ ما 16می سدک ءَ پرتگیزانی بگیری ءَ گہگیری ءِ چیدگ جوڑ بیتگیں وتی راجی بامرد امل ءِ جیہند ءَ داں مروچی یات کنیں۔ ہمے پیم ما نئیلیں کہ انیگیں زمانگ ءِ راجی بندیگ گوست ءِ مجانی تہا گور بہ بینت۔ اے دیمونی پہ آجوئی ءُ مردمی بنیادانی سرا برجاہیں بلوچستان ءِ پہک ءُ پہریزگ ءَ مدام مئے راہشونی کننت ءُ مارا ہمے سماہ ءَ پریننت کہ مئے منزل کجام انت۔ ہمے دیمونی زرمبشتاں زندگ دارنت ءُ راجاں چہ گسر بہگ ءَ پہریزنت۔